بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں ہوں ملک محمد علی اور آج ایک مرتبہ پھر میرے ساتھ موجود ہیں محمد توقیر مخلص صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو توقیر مخلص صاحب کو تو آپ اچھی طرح جانتے ہیں، ماشاءاللہ بہت ہی زبردست شاعر ہیں۔ ان کی پہلی ویڈیو جو میں نے اپلوڈ کی تھی، آپ دوستوں نے اس کو بہت زیادہ پسند کیا تھا اور سینکڑوں کی تعداد میں مجھے میسجز آئے تھے کہ آپ نے توقیر بھائی کی ایک اور ویڈیو بھی ریکارڈ کرنی ہے، ایک اور نہیں بلکہ لاتعداد ویڈیو ریکارڈ کرنی ہے، کیونکہ ان کی شاعری آپ دوستوں کو بہت پسند آئی تھی۔ تو آج توقیر بھائی سے پوچھتے ہیں کہ وہ ہمارے دوستوں کے لیے کون سا تازہ ترین کلام لائے ہیں۔ جی توقیر بھائی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں سارے دوستوں دا شکریہ ادا کرنا جنہاں پسند کیتے سر۔ بالکل، بالکل۔ تے سر جی، میرے ہک استاد مرحوم ہن، رشید احمد شائق۔ اچھا۔ انہاں دی غزل ہے، میں پہلے او سݨا کے بعد اپݨا کلام سݨاساں۔ ٹھیک ہے۔ سر جی، غزل ہے بھئی، زمانے دی سیاست کوں نہ توں سمجھیں نہ میں سمجھاں۔ زمانے دی سیاست کوں نہ توں سمجھیں نہ میں سمجھاں۔ رقیباں دی رقابت کوں نہ توں سمجھیں نہ میں سمجھاں۔ واہ۔ سڄݨ بݨ کے سڄݨ ساݙے، سڄݨ بݨ کے سڄݨ ساݙے، ڄڑھاں ساݙی کپیندے رہے۔ واہ۔ شریفاں دی شرافت کوں نہ توں سمجھیں نہ میں سمجھاں۔ واہ۔ اور جیڑھے رہبر اساݙے ہن، اوہا راہزن بݨے ساݙے۔ جیڑھے رہبر اساݙے ہن، واہ، اوہا راہزن بݨے ساݙے۔ واہ۔ شریفاں دی شرافت کوں نہ توں سمجھیں نہ میں سمجھاں۔ واہ، واہ۔ زبردست۔ اور انجے مفتی اساں شائق، کراں ہک ٻئے دا کیوں شکوہ۔ انجے مفتی اساں شائق، کراں ہک ٻئے دا کیوں شکوہ۔ سچی ڳل اے محبت کوں نہ توں سمجھیں نہ میں سمجھاں۔ واہ، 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 مخلص صاحب، کیا بات ہے، زبردست۔ میرے خیال میں یہ جو آپ نے ابھی کلام سنایا نا، جی، جی۔ یہ ایک مرتبہ پھر ہٹ ہوگا۔ جی، انشاءاللہ۔ یقیناً ہٹ ہوگا۔ انشاءاللہ، انشاءاللہ سر۔ اچھا، اب سر، ایک دوہڑا ہے سر۔ جی۔ بھئی در بند رکھݨے ایݙی ڳل کوئی نہیں، در کھول کے رکھ ڳل تاں بݨسی۔ ٹھیک، ٹھیک۔ در بند رکھݨے ایݙی ڳل کوئی نہیں، در کھول کے رکھ ڳل تاں بݨسی۔ تیݙے نال میں درد ونڈاوݨے ہن، پنڈ پھول کے رکھ ڳل تاں بݨسی۔ واہ۔ تے ݙیکھ کیندا پلڑا بھاری اے، ساکوں تول کے رکھ ڳل تاں بݨسی۔ او جیڑھے مخلص میں وانگوں مخلص ہن، سارے ڳول کے رکھ ڳل تاں بݨسی۔ واہ، واہ، مخلص صاحب، کیا بات ہے۔ اور بڑا درد ہے جی تہاݙی زبان تے، تہاݙی شاعری تے، ماشاءاللہ۔ سر جی، انج ہے کہ ہک مخلص صاحب، کچھ اور؟ بھائی جی، ہک ݙوہڑا ہے بھئی، سڄݨ آہدے بھئی آ کے بھئی آ مخلص آ اسلام لکھاں، ہک ٻئے دے نال وفا کرسوں۔ اچھا، ہک ڳل میں ایڈ کرنا چاہاں پچھے، جی، تہاݙی میں شاعری کڈھݨا پیا۔ جی، جی۔ اسٹام دا ذکر کیتا نے، جی، اس وقت اساں تحصیل کچہری عیسیٰ خیل نے احاطے چ ہاں۔ جی، جی، بالکل۔ اور واقعی اتھے اسٹام اگر لکھاوݨا چاہواں تاں دستی لکھا تاں سکنے ہاں نا جی۔ بالکل، بالکل سر، بالکل۔ بالکل سر۔ جی، جی۔ آ مخلص آ اسٹام لکھاں، ہک ٻئے دے نال وفا کرسوں۔ تے کوئی مسئلہ یار جے آ بݨسی، لڳے ٻہہ کے آپ صلاح کرسوں۔ واہ۔ تے وچ بندہ ہور نہ کوئی پاسوں، تریجھا بندہ ہور نہ کوئی پاسوں، ایہا اکھیاں چار گواہ کرسوں۔ پابند ہاں پیار عدالت وچ، حق یار دے یار ادا کرسوں۔ واہ، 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 کیا بات ہے مخلص صاحب۔ عدالتاں چ ٻہہ کے تے عدالتاں دیاں ڳلاں۔ جی۔ کیا بات ہے، زبردست۔ جی سر۔ اور کچھ ہے جی؟ جی، جی، جی۔ واہ۔ مدہوش تاں نہ اڄ ہوش اچ آں، جھٹ سامݨے ٻہہ میݙا ہاں تھیندے۔ مدہوش تاں نہ اڄ ہوش اچ آں، جھٹ سامݨے ٻہہ میݙا ہاں تھیندے۔ ہئی واسطہ چنڳیاں نبھیاں دا، اکھ اکھ وچ پا میݙا ہاں تھیندے۔ تے وت اکھ دے سڄݨ اشارے تے، نواں سبق پڑھا میݙا ہاں تھیندے۔ تس مخلص دی اڄے باقی اے، میکوں ہور پلا میݙا ہاں تھیندے۔ واہ، واہ، کیا بات ہے، زبردست مخلص صاحب۔ تو یہ تھے توقیر مخلص، ایک مرتبہ پھر آپ کی اسپیشل فرمائش پہ انہوں نے اپنا تازہ کلام پیش کیا ہے۔ تو امید ہے جس طرح آپ کو پہلی ویڈیو پسند آئی ہوگی تو یہ ویڈیو بھی اسی طرح ہٹ ہوگی، یقیناً ہٹ ہوگی، کیونکہ ان کے کلام میں کوئی شک نہیں، یہ جو سناتے ہیں جو بھی، وہ ہٹ ہی ہوتا ہے۔ ماشاءاللہ، بہت زبردست۔ توقیر صاحب، بہت شکریہ۔ Thank you sir جی۔ آئندہ بھی آپ کی خدمات ہم حاصل کرتے رہیں گے، ٹھیک ہے؟ بالکل سر۔ بہت شکریہ۔ آج کے لیے اتنا ہی۔ اللہ حافظ۔